ڏکڻ وزيرستان جي مڪين چيڪ پوسٽ تي دهشتگردن جو حملو، سيڪيورٽي فورسز جي جوابي ڪارروائي ۾ 4 دهشتگرد مارجي ويا. I S P R موجب فائرنگ جي ڏي وٺ ۾ 4 فوجي جوان شهيد ٿي پيا. پاڪ فوج جي ترجمان موجب شهيدن ۾ لانس نائيڪ عمران علي، سپاهي عاطف جهانگير، انيس الرحمان ۽ عزيز شامل. اسلام آباد هاء ڪورٽ ۾ ڀڃ ڊاهه ۽ هنگامو ڪندڙ وڪيلن خلاف توهين عدالت جي ڪارروائي لاء 5 رڪني لارجر بئنچ قائم. Chief justice Athar Minallah ۽ justice Mohsin Akhtar Kayani تي ٻڌل اسلام آباد هاء ڪورٽ جي لارجر بئنچ وڪيلن خلاف توهين عدالت جي درخواست ٻڌندي. دهشتگردي ٽوڙ عدالت هنگامي ڪيس ۾ گرفتار اسلام آباد بار جي سيڪريٽري لياقت ڪمبوه سميت چئن وڪيلن کي 7 ڏينهن جي جوڊيشل رمانڊ تي جيل موڪلي ڇڏيو. صحت کاتي ۾ سال 2019 دوران 1300 ويڪسينيٽرز جون ٿيل ڀرتيون غير قانوني قرار، سنڌ هاء ڪورٽ ويڪسينيٽرز کان نئين سر انٽرويوز وٺڻ جو حڪم ڏئي ڇڏيو. سنڌ سرڪار کي 3 مهينن ۾ ويڪسينيٽرز جي ٽريننگ لاء انسٽيٽيوٽ به قائم ڪرڻ جو حڪم. صحت کاتي ۾ 60% مارڪس حاصل ڪندڙ اميدوارن کي به ويڪسينيٽرز طور ڀرتي خلاف سنڌ هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪئي وئي هئي. پير وسڻ ڀرسان خوفناڪ حادثو، عورت سميت 3 ڄڻا اجل جو شڪار، 15 کان وڌيڪ زخمي. مهراڻ نيشنل هاء وي تي ملڪ چودڳي وٽ وين ۽ رڪشا ۾ ٽڪر ٿيو، فوتين ۾ رڪشا ڊرائيور هادي بخش راڄپر، ممتاز خاتون ۽ ٻيا شامل. زخمي حادثي واري هنڌ پيل، پوليس ۽ امدادي ٽيمز نه پهتيون. ڪراچي ۾ ڪينٽ اسٽيشن ڀرسان مسافر بس ڪلٽي ٿيڻ سبب ڪيترائي مسافر زخمي ٿي پيا. ۽ ڏهرڪي ۾ ٽيڪنيڪل ٽريننگ ڪاليج انتظاميا خلاف شاگردن ۽ ملازمن جو 12هين ڏينهن به ڌرڻو. شاگردن دانهيو آهي ته انتظاميا ڪاليج جا در بند ڪري ڇڏيا آهن، جائز مطالبا تسليم ڪرڻ بدران ظلم ڪيو پيو وڃي. السلام عليڪم ناظرين ٽائيم نيوز ۾ اوهان کي ڀليڪار چئون ٿا. مان آهيان مهتاب علي نور. هڪ شارٽ بريڪ کان پوء تفصيلي خبرن سان گڏ حاضر ٿيندس.